والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله في كتاب الجامع، باب الزهد والورع. وعن أبي عبد الله النعمان بن بشير رضي الله عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الحلال بين وإن الحرام بين وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس، فمن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه، ومن وقع في الشبهات وقع في الحرام، كالراعي يرعى حول الحمى يوشك أن يقع فيه، ألا وإن لكل ملك حمى، ألا إن حمى الله محارمه، ألا وإن في الجسد مضغة، إذا صلحت صلح الجسد كله، وإذا فسدت فسد الجسد كله، ألا وهي القلب. رواه البخاري ومسلم. منی واجہ برات و عزیزاں، مرچیگیں درس انشاءاللہ اور اے امید انشاءاللہ نی ہر دوشنبہ ہا اے مئے شمئے درس بیت۔ تو کتاب الجامع بلوغ المرام احادیث۔ تو اے باب تہا زہد والورع۔ زہد کہ استیں گوشاں، زہد تعریف باز وڑا علماء کتا کہ زہد چیا گوشاں۔ زہد ہمشیں کہ دنیا ءِ کہ استیں طرفا رغبت نہ کنگ اور ہمینچو کہ انسان ءِ حاجت و ضرورتیں ہمینچو زیرگ اور وتی اللہ رب العالمین ءَ بے حال نہ کنگ۔ تو اے بارہ ءَ قرآن مجید ءِ آیات، احادیث پر انت۔ چہ دنیا ءِ مذمت ءِ بارہ ءَ برے اللہ تعالی فرمائنی کہ غرور، شمارا غرور دھوکہ داں دنیا۔ برے اللہ تعالی فرمائنی کہ قلیل، کمکینے۔ برے اللہ رب العالمین فرمائنی کہ اے روتیں ہلاس بی۔ مختلف آیات قرآن مجید ما شما بچاریں، یا ایھا الناس ان وعد اللہ حق فلا تغرنکم الحیاة الدنیا ولا یغرنکم باللہ الغرور۔ اے انساناں، اللہ ءِ وعدہ برحق ایں۔ ما و شما وقتی کہ لا الہ الا اللہ کلمہ ونتا، ایمان ہا اللہ ءِ سرا، تو ہمے ایمان ءِ رکناں چہ یکے ہمشیں کہ اللہ ءِ وعدہ برحق ایں، قیامت ءِ روچ، آخرت ءِ روچ، آ انسان ءِ سرا کیت ایں۔ وقتی کہ انسان ءِ سرا آخرت کئے، تو مانا اشیں کہ دنیا ہلاس بی، دنیا روت ایں۔ وقتی کہ دنیا روگ ءِ جاگہے، ہر کس اشی یلہ کنت روت ایں، چمو اللہ تعالی فرمانی، فلا تغرنکم الحیاة الدنیا، دنیا ءِ اے زندگی شمارا کہ استیں دھوکہ مداں اور نہ کہ شمارا شیطان دھوکہ بداں۔ دگہ جاگہ رب العالمین فرمائیں، وما هذه الحیاة الدنیا الا لهو ولعب وان الدار الآخرة لهي الحیوان، کہ اے دنیا لیبے، اے دنیا لیبے۔ لعب یعنی ہما جسم گوما انسان لیب کن۔ لہو یعنی ہما کہ انسانا غافل کن، اے دلا غافل کن۔ تو اے دنیا صرف ہمشیں۔ اور آخرت کہ استیں اصل زندگی، حیات و زندگی آخرت ہے۔ پرچی اصل ہما ہیں، پرچی ہلاس نہ بی۔ آخرت زندگی مارا انچو یقین ہے، مارا ایمان ہے اللہ سرا کہ آخرت زندگی ابدی ہے، ہلاس نہ بی۔ اے دنیا ہلاس بی۔ دنیا ءِ نعمت رواں۔ دنیا ءِ تہا وشی ہم، غمی ہم درست استیں۔ تو اے نعمت اللہ تعالی فرمائنی قلیل، کمکا ہم آخرت ءِ بدلہ۔ چے اندازہ کمکا؟ چے اندازہ دنیا ءِ اہمیت اللہ ءِ کرا جناح بعوضہ، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یا مکس کی بانزل اندازہ نیستیں۔ پرچی ہلاس بی، روتیں، اصلی جاگہ نہ ایں۔ سفر ءِ جاگہ، مسافرے کہ گندے روتیں جاگہے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، درچکے چیرا ساہگی کم اوشتی دم کن پدا رو۔ کسے نہ ایں کہ چو نہ کن کہ یکے درچک سیرا اگر روگا ایں مسافری ءَ درچکے ساہگیں سارتیں شریں دیتے، گوشی من نندا نی ہمدا بر یا ماہ دو ماہ درست ہمدا نندا، کس چوش نہ کن۔ ہر کس گوشی منا روگی ایں دیما۔ تو اے دنیا ہمے ڈولا۔ اور ہچ کس کہ استیں آ دنیا پشت نہ کپی۔ اور ہمے پہ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، الدنیا حلو خضرہ، دنیا سبز ایں، دنیا شیرکن ایں۔ فاتقوا الدنیا واتقوا النساء، دنیا چہ بچے اور نساء بچے، یعنی جنینا، جنین فتنہ چہ۔ ہنچو کہ دگہ روایت فرمائیں کہ بنی اسرائیل فتنہ چی بیتا؟ جنینانی کہ فتنہ توکا مبتلا بیتا۔ اللہ تعالی پناہ بدا، ہمے فتنہ مرچی سر ظاہر عام ایں۔ ہمے پہ برات و عزیزاں، عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ وقتی کہ تو صحب کنے، بیگاہ انتظار مکن۔ صحیح بخاری روایت ایں، بیگاہ کنے، صحب انتظار مکن۔ شی دو معنی ایں۔ یک معنی ہمشی کہ صحب کنے، بیگاہ انتظار مکن، یعنی چو نہ کہ تو گوشے اے عملی نیکی ہنی ما کنگی ایں، تو ارادہ ہستیں تو گوشے نہ بیگاہ کنا، نہ، بلکہ نیکی فوراً بکن۔ سارعوا الی مغفرۃ من ربکم، کہ اللہ رحمت و مغفرت، سابقوا الی الخیرات، خیرات جلدی برے، جلدی بکنتے۔ چو مبی کہ واجہ ارادہ ہمے کتا کہ ہستیں بیگاہ ما قرآن مجید تلاوت کنا، پیسرا وفات بی۔ واجہ ارادہ کتا کہ شپا تہجد شروع کنا، شپا تہجد وانا، نفل وانا، توبہ و استغفار کنا، توبہ چہ پیسر وفات بی۔ اے غرور ایں، دھوکہ جاگہ ایں۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دنیا، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ یک نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مالی، مالی، دنیا مردم گوشی منی مال، منی جائیداد، منی کہ ہستے مال، دولت، بینک بیلنس۔ دنیا کجام ایں؟ دنیا ہما ایں کہ تو ورے اور پدا خلاص۔ دنیا ہمیش ایں تو زو، تئی ورگ ایں۔ ہما ایں کہ ترا گورا ایں، تئی دنیا ہمیش ایں۔ اور ہما ایں کہ تو آئیا نیکی کنے، ہمے دنیا ذریعہ صدقہ و خیرات کنے، آ پشت کپی۔ باقی دنیا پشت نہ کپی۔ ہنی یکے ملیونانی مال ہست، دولت ہا انسانا، بلے گستیں بینکاں ایراں جمع آں، ظہر نماز بی، بانگ بی، وفات بی۔ آ دنیا درو چی بی؟ آئیے نہ بی۔ دنیا آئیے نہ ایں، دنیا کئی گیں؟ وارثانی، پشت مردمانی گیں، بہر کنا ود موتا۔ سمجھے نا؟ آئیے دنیا صرف ہما کہ آئیے وارتا یا ورے کتا یا کہ مستقبل دیما وتی آخرت واسطہ آئیے کہ ہستیں آ اے پش گپتا پہ وتا صدقہ و خیرات کتا۔ تو چمو واسطہ چو مبے کہ دنیا مردماں آخرت چہ غافل بکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے حدیث کہ ما شما دیما ونت، اے ہوں ہمے چیز بارہ مارا گوشی۔ تو زہد آیا دنیا ءِ، اے اللہ تعالی انچو بیان کتا، اشی مقصد ہمشے کہ ما گڑا دنیا ءَ یلہ بکنیں، بیائیں مسیت ءَ بنندیں، شپ روچ اللہ، اللہ، اللہ ذکرا بکنیں، وتی کاروبار، وتی تجارت، وتی سوداگری، وتی اے چیزاں درستاں یلہ بکنیں۔ چہ دنیا اللہ تعالی ہمے ڈولا گوشگائیں۔ تو جی نہ منی برات و عزیزاں، دین و شریعت کہ ہستیں عدل و انصاف دین ایں، آسانی دین ایں، رحمت دین ایں۔ ہچبر شریعت توکا اے نہ گوشتا کہ تو کاروبار مکن، تجارت مکن، سوداگری مکن، اور صرف اور صرف بنند مسیتا اور دنیا ءِ معاشرہ ءِ سرا بوجھے بہ بی۔ وقتی کہ مردم وتا نبی ظاہر چون کا آخریا سر پنڈگا کپی نا، پنڈی دگرا لوٹی۔ تو شریعت دین مارا اے چیزا نہ گوشی۔ تو اے دنیا ءِ زہد ءِ مقصد ہمشیں کہ دنیا ءَ ہمینچو کہ ضرورتیں بزیرے، اے دنیا ترا آخرت ءَ چہ غافل مکن، اللہ ءِ دین ءَ چہ غافل مکن، وتی رب ءِ، وتی خالق ءِ، وتی مالک ءِ حکماں چہ ترا غافل مکن۔ زہد ءِ معنی ہمش انت۔ ہنچو کہ سلف صالحین ءِ اقوال موجود انت کہ زہد ءِ معنی اے نہیں کہ تحریم الحلال۔ مئے ملک ءِ مردم، بازیں انچیں گروپ مردم ہستیں کہ آ گوشن دنیا پہ یلہ کن، گوشا نشین بی، ہچ دگہ کاروبار، دگہ تجارت، دگہ نکاح و دگہ چیز نہ۔ لہتے مردم انچیں ہستیں کہ آ دنیا ءِ حلالیں چیزاں سر حرام کناں۔ گوشت ءَ پہ وتا حرام کناں، مرگ ءَ حرام کناں، ماہیگ ءَ حرام کناں، درست حرام کناں۔ چی گوشی؟ دنیا ءِ لذت انت۔ سمجھے نا؟ چو نہ انت دین، بلکہ حلالیں چیزا حلال بہ سمجھ، حلالیں چیزا حلال بہ سمجھ، حرام مہ سمجھ۔ اے زہد نہیں، اے تقوی نہیں، پرہیزگاری نہیں۔ اور ہمے پیما زہد ءِ معنی اے ہوں نہیں کہ تو چلیں پچ گورا بکن، صافیں پچ گورا مکن، سمجھے نا، نہ وتی جسما نہ میداں شود، انچو گوشہ نشین بہ بی، کسی کارا کار مدر نہ۔ زہد معنی ہمش برات و عزیزاں کہ ہر ہما چیزے کہ ترا اللہ چہ غافل کن، آئی یلہ بکن۔ مثلاً زہد ہمشیں، کمتریں درجہ ہمشیں کہ حرام یلہ بکن، حرام یلہ بکن۔ ہمے پیما ہما کہ شک و شبہ ہیں کہ حرامی یا حلالے تو نزانگے، آئی ہوں یلہ بکن۔ مشتبہات اشیا گوشاں۔ اور ہمے پیما زہد دگہ درجے بلاہیں، آ ہمشیں کہ سلف صالحین انچو ہستیں، آہاں بازیں حلالیں چیزوں یلہ کتگاں کہ چو مبے کہ یک حرامیں چیزے بلکہ اشتو کمانے۔ یعنی اے اندازہ آنی تقوی و پرہیزگاری بیتگ۔ تو زہد معنی ہمے ڈولا۔ تو اے حدیث تہا ہم برات و عزیزاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم نعمان ابن بشیر رضی اللہ تعالی عنہ فرمائنی، ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں اشکت، واجہ فرمائن، ان الحلال بین و ان الحرام بین۔ حلال صاف صاف اللہ بیان کتگا، حلالیں چیز بیان کتگا اللہ تعالی۔ حلالیں چیز چی ہیں؟ آپ ہیں، ورگ ہیں، ماشو ورنے، سمجھے نا، دان ہیں، گلہ ہیں، اے نیبگاں، میوہ، فروٹ وغیرہ ہر چی کہ ہستاں، یعنی اے حلالاں۔ ہمے پیما جانورانی توکا ہما پس کہ کشے حلال ہیں۔ و ہمے پیما نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، والحرام بین، اور حرام ہوں اللہ صاف صاف بیان کتگا۔ لہتے حلالاں صاف بیان کتگا، حرامیں ہم صاف اللہ تعالی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم شریعت دینا بیان کتگا۔ سود حرام ہیں۔ ہمے پیما سود ہمشیں کہ آئی یک مثالے، سود باز ہیں، یعنی ہمشیں کہ تو وام دیے، آئی 1000 دینار تو اسے منا سالے بعد 1200 دینار بدے۔ 1200 دینار، 1100 دینار، 1005 دینار، یعنی یک دینارے ہم اگر اضافہ گرے آئی توکا، تو اے چی حرام ہے، سود ہے۔ تو حرام ہم بیان کتگاں اللہ، اے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگا ہیں۔ شراب ہیں، شراب چی حرام ہے۔ ہنچو کہ قرآن مجید آیات اتکگاں بازیں شراب بارہ، اور نبی صلی اللہ علیہ وسلم لعنت فرمائیں تا، شراب وروک سرا، ہما کہ پرنچیت، ہما کہ داں، ہما کہ بہا کا، ہما کہ بہا زیری، اے درستانی سرا اللہ نبی صلی اللہ علیہ وسلم لعنت فرمائیں تا۔ شراب چی حرام ہے، ظاہر ہے۔ اور ایشی ہر کس زان، اگرچہ بازیں مرچ مردم ہنچی ہست، ما اشکتا واللہ اعلم کہ آ اکشن شراب حلال ہے۔ یہ آہانی دلانی توکا اما خرابی ہے یا کہ جاہلاں دین بارہ نزاناں۔ شراب حرام ہے، اتفاق ہے، اتفاق ہے، درست علماء اجماع ہے، اشتا شک نیست ہے۔ زنا حرام ہے، دزی چی حرام ہے۔ حلال ہوں واضح ہیں اور حرام ہوں اللہ بیان کتگا۔ یہ دو قسم تا۔ سیمی قسم چیاں دنیا تہا؟ وبینہما امور مشتبہات۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، سیمی قسم ہما ہاں کہ آ مشتبہاں، یعنی آئیے زانگ نبی، حلال یا حرام ہے۔ اور دیما واجہ فرمائیں کہ لا یعلمہن کثیر من الناس، اے وڑینا بازیں مردم نزان، بازیں مردم نزان۔ شمانا اے نہیں کہ درست نزانا، نوشتے کہ اکثر الناس۔ جزاک اللہ خیر۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم نہ فرمائیں کہ اکثر الناس یا نزانا، بلکہ نزانتے، فرمائیں تے کہ کثیر من الناس، یعنی بعض مردم۔ شمانا اشی کہ بعض مردم آہاں زانا، لہتے حلال درست زانا، لہتے حرام درست زانا، بل لہتے ہستیں کہ زانگ نبی، نہ حلال ہے نہ حرام ہے۔ اشیا بعض مردم نزان۔ الا کجا مردم زان؟ عالم زانا۔ عالم زانا کہ ہستے آہان دیما واضح دلیل، بلے عام الناس، بعض مردم حلال و حرام چیزا نزانتیں، شک و شبہہ آئی توکا اتکا۔ تو ادا چی کنگی ہیں؟ ادا چی کنگی ہیں؟ ادا زہد، زہد، ورع، تقوی، ادا چی ہیں؟ ہمیں چیزا نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا سوج داں۔ فرمانے تے، من اتقى الشبهات، ہر کس کہ چشیں چیزا وترا بچاریں تے، آئی مثال ہے، اگرچہ پیسرا صحیح بیتا، نہیں صحیح نہ ہے، سگریٹ ہے۔ سگریٹ کہ استیں اشی بارہ بعض عوام الناس گوشی جو ما نزان، لہتے گوشی حلال ہے، لہتے گوشی حرام ہے، سمجھے نا؟ اگرچہ آ منی نزدیکا منی علم مطابقا اور گیشتر علماء مطابقا ہنگینانی کہ ہستے آ حرام ہیں۔ اچی حرام ہیں۔ عالمان دیما واضح ہیں یہ چیز۔ آئی دل توکا، منی دل توکا ہچ شک نہیں کہ حرام ہیں۔ پرچی؟ آئی تفصیل ہستاں۔ آئی نقصان ہیں۔ جسم تہا، صحت تہا، تی مال تہا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لا ضرر ولا ضرار۔ نہ دگرا نقصان بدے اور نہ وتا نقصان بدے۔ دینا یہ حرام کتا۔ یکی بیا وتی گوشی ما ترا کشاں۔ گوشی جان منی وتی کہ مستر وتا ہرچی کنا بکنا۔ حرام ہے ہلارے۔ حرام ہے۔ پرچی؟ پرچی اجازت نیست ہیں۔ سمجھے نا؟ ہمیں پیما یکی گوشی تو مالا زیراں، پیسہ، روپیاں درستاں دریائے تہا دور دیاں۔ حرام ہے۔ چہ مال زوال کنگے۔ تو ای سگریٹ مال ہم زوال کنگے، مال زوال کنگا باوجود تو آئی بہا زیرگے، تو صحت ہم خراب کنگا ہے اور دگہ فساد اشتو کا باز ہیں۔ اور مرچی کہ تقریباً دنیا ہے ڈاکٹرانی اس طرح اتفاق ہیں کہ اشیا نقصان ضرر ہست۔ چم واسطہ ای بنیادہ ای حرام بی۔ نی بعض مردم ہمیں گوشی وجہ ہے، لہتے گوشی حلال ہے، تو حرام ہے، آ عوام الناس، ہما کہ نزان، ہما کہ آہانی گپ سر نبیتا۔ گڑا آئی آ چون بکن؟ فمن اتقى الشبهات، آئی ایمان زہد ہمشیں کہ آ ای چیزا وترا بہ بچارینی۔ سگریٹا چہ وترا بہ بچارینی۔ تو نزان حلال ہے، حرام ہے، گڑا اشیا چہ وترا بہ بچاریں۔ دین مارا ہمیں چیزا گوشی۔ ہمیں پہ دگہ بعض حکماں کہ تئی دیما اگاں واضح نہ، گڑا آئی اصول قاعدہ ہمشہ عوام الناس دیما کہ آیا تو گڑا تو نزان حلال حرام، گڑا آئی بہ بچ۔ الا تو عالم جست کو ترا فتوی دا ہما ڈولا بکن۔ ہما ڈولا بکن۔ بلے اشی معنی اش اے نہیں کہ یکے پدا وسواس شروع بکن۔ بعض مردم وسواس کہ استیں دل توکا کہتے ہیں، تو وقتی کہ حلالی و حرامی دلیل بائیں دیما دیما نی آ مشتبہات گوشگ بی۔ بلے یک چیزی وسواس ہے۔ وسواس چی ہے؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زمانگا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ جستش کو لہتے مردم مئے کرا گوشت کاراں۔ گوشت کاراں ہلار کتگاں، پساں گوکاں یا ہرچی کہ استاں گوشت کاراں، ما نزانیں اللہ نبی اشان سرا شا بسم اللہ گوشتا، کشتا یا نہ، بسم اللہ نہ گوشتا۔ انچو بعضی مردم مرچی ما زانیں، ما درستانی بسم اللہ وش نہ کنے، مئے دیما کشگ نہ بیگایاں۔ ہمیں سوال جند نبی صلی اللہ علیہ وسلم دورہ بیت۔ فرمائنتے کہ واجہ رسول، مئے کرا بازیں گوشت کہ نوکیں مسلماناں ما نزاننے بارے بسم اللہ ونتا نہ ونتا، آیا مانی چون بکنے؟ تو ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، آئی شما بلے کلو، سموا و کلو۔ شما بسم اللہ بوانے، ورگ ٹیمبا بسم اللہ بوانے بورتے۔ بسم اللہ بوانے بورتے۔ نو بعضی مردم انچو شو جائی گوشت کائیں زانگ نہ من چطورا۔ دا اصول چیئے؟ اصول ہمشہ شما بسم اللہ بوانتے بورتے۔ پرچی ملک مسلمانی گی۔ ادا کہ است حرام طریقہ انشاءاللہ کہ نبی تو اصل ہمشہ۔ نی وتی وسواس یلہ دے۔ بعضی مردم گوشی واجہ ما زہد، تقوی، پرہیزگاری گڑا ہمشی نی گوشت یلہ دیگا، گوشت یلہ کنا۔ پرچی کہ من نزانا۔ یہ زہد نہیں، یہ تقوی نہیں۔ سمجھے نا؟ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، سموا، شما بسم اللہ بوانے اور بورتے۔ ہمیں پہ برات عزیزاں، روگائیں راہا برزا چہ آپ رتک۔ تئی سرا، جسم سرا آپ رتک، گدانی سرا آپ رتک۔ نو وسواس کن کہ باریں چونیں اے آپ پلیتیں نتاں، پاکیں نتاں، نی چونیں مسئلہ۔ سمجھے نا؟ نی رو شودتے، وترا سپا کن، جان شود چے کن۔ نا، اے وسواسے۔ اے شبہہ نہیں، اے شبہہ نہیں۔ سمجھے نا؟ اشی ہمشیں کہ اصل ہمشیں کہ آپ پیرچی آپ پاکیں۔ الا کہ تو آئی بدبوئی دیت۔ آئی توکا پلیتی ہے، بدبو بی۔ تام محسوس کو، بدبو دی، پلیتی ہے، گڑا ناپاک بی، وگرنہ پاک ہے۔ زمین نہ ما شما روگائیں، زمین نہ ما شما ملک خاصتاً نماز وانے، سمجھے نا، زمین سرا۔ نی یکی بوشی کہ واجہ ادا زانگ نبی، بلکہ یک حیوانے، دلوتے یا پیشاب، مردمے یا پیشاب کتا، چی کتا، زمین بارے پاک ہے، ناپاک ہے، چطور؟ اصل ہمشی چی ہے؟ پاک ہے۔ زمین پاک ہے، اے وسواس کہ استیں، اے یلہ دیگی۔ اور اشی دلیل باز نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہم موجود ہیں، شما دیما ہم اشکتا کہ یکیا نماز تا وسواس بی کہ منی لاپا چیزے درت، لاپا چیزے گواتے، چیزے درت، نو چون کنے؟ نو وسواس کبھی شیطان ہوا چکاں برے برے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، الا ان تجد ريحا او تسمع صوتا۔ یعنی وسواس نیمگا مرو گڑا۔ اگر بوئی ات، بدبوئی ات، نی تو نی یقین بی کہ واقعی اے وسواسے نہیں، اے وسواسے نہیں، یا کہ آواز اشکو، نی گڑا برو دزماز بگے۔ تو منی برات و عزیزاں، اے لہتے وسواس با اور لہتے ہما ہاں کہ آن دلیل زانگ نہ، اے نیمگا دلیل ہا، آ نیمگا دلیل ہا، حرامی ہے، حلالی ہے، زانگ نبی، گڑا اے وڑیں چیزاں مومن ہمشی یلہ بداں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پدا ایشی مثال بیان فرمائیں، آخری حدیث، حدیث آخرہ بیان کریں، خلاص کریں انشاءاللہ۔ فرمائیں تے کہ ہر کس شبہہ توکا بکپی، آ حرام توکا رو۔ یعنی مرچی تو شک و شبہہ ایں، حلال ایں، حرام ایں، تو ایشی کنے۔ باندا ہمے ڈولا، پونشی ہمے ڈولا، پرم پونش ہمے ڈولا، آخریت تو پکائیں حرام توکا کپے۔ آ کیا؟ آخریت پکائیں حرام توکا مردو رو۔ بلکہ مثلاً مرچی بعض قسمہ سود وغیرہ، نو مرچی مردم یعنی چارگا آیاں، کجا نہ کجا کمکے یک بیانے برسی کہ اے حلال ایں۔ آئی ءَ کنے۔ آستہ آستہ، آستہ آستہ پکائیں سود توکا مردم کپی۔ شی مثال اللہ نبی صلی اللہ علیہ وسلم وشین ادا میں شمئے سمجھانے واسطہ فرمائتے، ہر بادشاہ یک جاگہے ہستیں کہ آ جاگہ بادشاہ ایر کتا پہ وتی واسطہ۔ یعنی بادشاہ وہدیگیں زمانگا لہتے علاقہ خاص کتگاں، حاکماں، ملک مستراں۔ اے جاگہ بادشاہ گیں، ادا بادشاہ دلوت، بادشاہ حیوانات وغیرہ کہ ہستیں، ادا پس چرنتے، اے خاص زمین ہمائی گیں۔ حالانکہ وہ عام مسلمانان گیں۔ آیا جائز ہے، جائز نہیں، اے دگہ گپے۔ جائز نہیں کہ حتیٰ کہ بادشاہ واسطہ کہ عام چیزی آ بزیری وتی خاص بکنتے، الا اگر مالک انتے آ چیزی دگہ بری۔ بلے عام مسلمانانی آئی واسطہ جائز نہیں۔ اللہ نبی فرمائیں کہ یک بادشاہ وقتی کہ ٹٹ جاں، پورے علاقہ ٹٹ جاں، مثال ہے، آئی بندی، دیوال بندی، تو آ ظاہر بادشاہ ہے، آئی آپ داں، آئی درچک کشی، وڑ وڑے نیبگ ہستیں، وڑ وڑے آئی کشتا کشاریں۔ نو یک روت ہر روچ وتی پساں با ہمیں کشار کرا چارینی۔ ہمے ڈگار کرا وتی پساں با ہمودا چارینی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، روچ نہ روچی ای ہما پل تہا دور کن۔ پس روت، ظاہر ہے، پس سبزی گندی روت۔ تو اش مثال ہمے ڈولا ہے۔ تو مرچی شک کتگیں چیزاں ورگا ہے، باندا ہوں ورے، پونشی ہوں ورے، پرمپوش ورے، آستہ آستہ تی دلا ہمے چیز نندے، تئی دلا پدا حرام ہچ حرمت پشت نہ کپی، حرام توکا بے۔ چمو واسطہ مومن و مسلمان بایدیں اے چیزا بہ بچارینی۔ ہنچو کہ بعض سلف قول ہیں، آ گوشی یک ذرہ، یک شبہ چیزا، حرام چیزا من بہ بچاں، اے بہتریں من واسطہ کہ من 1000 بارا کہ استے نماز و روچگ بہ باں۔ یعنی ہمے ڈولا سلف صالحین فرمائیں تا۔ دیما فرمائیں نبی صلی اللہ علیہ وسلم، ان فی الجسد مضغہ، دل تہا اللہ تعالی یک ٹکرے گوشت ایر کتا۔ اے گوشت ٹکر اگر صحیح بی، گڑا سے ہستیں پورے جسم صحیح ہے۔ اگر اے گوشت ٹکر خراب بی، پورے جسم آ فساد بی۔ آ چی من برات و عزیزاں؟ آ دل ہے۔ آ دل انسان ہے۔ دل وقتی کہ صحیح بی، دل توکا ایمان بی، دل توکا بدعات نہ بی، دل توکا اللہ شریعت محبت بی، ہمے پیما دل تہا بغض، عداوت و کینگ، زہرآمدی، اے چیز نہ بی، دل وقتی صحیح بی، تی عمل صحیح با۔ دل بادشاہ ہیں۔ دل وقتی صحیح بی، تئی عمل صحیح با۔ وقتی کہ دل خراب بی، گڑا انسان عمل خراب با۔ چم واسطہ اے حدیث چہ معلوم بی کہ انسان وتی دل بیماریاں گیشتر زور بجاں کہ دل آئیے صاف بی چہ بیماریاں۔ شکوک و شبہات دل تہا کیت، اے بیماری ہے۔ شرک بیماری دل تہا نندی۔ غیر اللہ سرا توکل، بھروسہ، اعتماد، دعا لوٹا، فریاد لوٹا، شرک بعض مثالاں۔ اے بیماریاں دل تہا مسلمان واسطہ، برات واسطہ، حتیٰ کہ بعض مسلمان وتی گہار واسطہ، وتی مات واسطہ، وتی سیاد وارث واسطہ کینگ، بغض، عداوت داری دل تہا ہے، ظاہر ظاہر نبی۔ سمجھے نا؟ وقتی کہ دل تئی صاف بی، تئی عمل و شر با۔ اگر دل توکا حسد ہستیں، ہمیں حسد بنیادہ پدا روتے ملائے کرا سحروں کنائیں۔ پچے دل بیمار ہیں، تو ہما ڈولا آئی عمل با۔ اگر دل صاف ہیں، تو آئی عمل ہمیں ڈولا صاف بنتے۔ چمو واسطہ انسان کوشش بکن کہ دل بیماریاں وترا درست ہمیں بچارینی۔ چی حدیث چے، بازیں نوجوان و بازیں مسلمان ہمیں چیزا گوشاں، وقتی گوشے تو وجہ گناہ مکن، شی اصل مسئلہ دلیں۔ دل وجہ صاف ہیں، سمجھے نا؟ تو اے حدیث ءِ معنی ہمے ڈول درآیگی ہے نا کہ اللہ نبی فرمائے اصل چیز دل ہے انسان ءِ۔ نہ، اے معنی اے ڈول نہیں۔ بعض مسلمان گوشے واجہ مثلاً دزی ہیں، شراب خوری ہیں، نصیحت کنے، وعظ کنے، چو مکنے۔ گوشی اصل مسئلہ چی آ دل ہے انسان ءِ۔ دل صاف بی بس اللہ تعالیٰ دلان چاری۔ صحیح ہے گپ کہ اللہ تعالیٰ دلان چاری، بلے تئی دل جند کہ صاف نہیں۔ دل اگر صاف بی، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، گڑا تئی عمل ہوں صاف بی۔ دل اگر صاف بی، تئی عمل ہوں صاف بی۔ دل تئی خراب ہے، نامحرم جنین چارے، ہمساہگے، ایدا اودا دگہ نامحرم گہاراں، ماتاں چارے، پدا گوشے واجہ دل صاف ہے، سمجھے نا؟ اے غلط ہے۔ دل خراب ہے، چمو است تو چارگا ہے۔ سمجھے نا؟ ہمیں دل ءِ مطابق۔ دل خراب ہے تو گناہ کنے، دل خراب ہے تو دزی کنے، دل خراب ہے تو شراب ورے، دل خراب ہے تو کینگ و حسد داشتا۔ سمجھے نا؟ تو ہما ڈولا دل صاف بی، عمل صاف با۔ اگر ظاہر عمل خراب آ، تو گوشے منی دل صاف ہے، اے وتا رد دیگا ہے، اے وتا رد دیگا ہے اور کہ اسے دھوکہ دیگا ہے۔ تو اے حدیث عظیم حدیث منی برات و عزیزاں، چمو استا انسان بایدیں کہ آ شبہات، حرام چہ وتر بچارینی۔ پچی کہ دنیا، دنیا مثال ہمیں ڈولائیں، ہرچی کہ تو وارتا، ہرچی کہ تو گورا کتا، دنیا تئی ہمیشیں۔ وگرنہ آدگہ دنیا کہ بینکائیں و تجارت توکائیں، آ زانگ نبی کہ باند روچ کئی بارتیں اور کہ ہستیں آدگہ وارثاں تقسیم بی۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالیٰ عمل توفیق بداں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.